جیکب آباد ءِ دمگ تحصیل ٹل ءَ بیگواہ 1 سال ءِ چک ءِ لاش نوں ناری قبرستان نزیک مچھلی تالاب ءَ چہ درکپتگ۔ پولیس ءِ ردا مردم ءِ پجار توفیق لاشاری نام ءَ چہ بوتگ، جبکہ لاش بنداتی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد ءِ دمگ تحصیل ٹل ءَ بیگواہ 1 سال ءِ چک ءِ لاش نوں ناری قبرستان نزیک مچھلی تالاب ءَ چہ درکپتگ۔ پولیس ءِ ردا مردم ءِ پجار توفیق لاشاری نام ءَ چہ بوتگ، جبکہ لاش بنداتی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی ہاں، بالکل، جیکب آباد ءِ تحصیل ٹھلہ ءَ چہ لاپتہ بیوکیں معصومیں چکے کسے ہما لاش کسے نوناری قبرستان لاگا یک مچھلی تلاہے کسے ہما درکپتہ۔ ہمائی لاش کسے شناخت کسے ہمائی 28 سالہ توفیق بدھائینگ بیگیں۔ ہمائی لاش کسے ضروری کاروائی خاطرہ تعلقہ اسپتال ٹھلہ کسے منتقل کنگ بیتہ۔ جنیں تہ پولیس ءِ ہمے گوشگ ایں ہر پہلوانی کسے ما ہمے تفتیشاں کنگ اوں کہ گویا کسے کپتو ڈبسو کسے ہما جانباز بیسہ یا کسے ایشی ءَ کسے قتل بیسی ایں۔ ہمے کسے ہر پہلوانی ہمے تفتیش جاری ایں، ہمے گوشگ ایں پولیس ءِ۔ جی مدیحہ۔ باز باز منت وار۔